مفادن لئي مؤقف کان ڪڏهن وک به هٽيا ناهيون مفادن لئي مؤقف کان ڪڏهن وک به هٽيا ناهيون جيالا هون جمعيت جا مرڻ تائين مٽيا ناهيون. مفادن لئي مؤقف کان ڪڏهن وک به هٽيا ناهيون، جيالا هون جمعيت جا مرڻ تائين مٽيا ناهيون، مفادن لئي مؤقف کان اسان نوڪر محمد جا ابوبڪر ۽ عمر جا ڀي. اسان عثمان جا عاشق ۽ حيدر جي فڪر جا ڀي. مليا هون موت سان مرڪي، مليا هون موت سان مرڪي، جبر آڏو جهڪيا ناهيون. مليا هون موت سان مرڪي، جبر آڏو جهڪيا ناهيون. جيالا هون جمعيت جا مرڻ تائين مٽيا ناهيون. مفادن لئي مؤقف کان سڄي تاريخ اسلامي اسان جي رت سان رڱيل آ. اسان جي خون سان اڄ تائين ٿيو آباد مقتل آ. شهادت جا هون شيدائي، شهادت جا هون شيدائي، جو بزدل ٿي ڄميا ناهيون. شهادت جا هون شيدائي، جو بزدل ٿي ڄميا ناهيون. جيالا هون جمعيت جا مرڻ تائين مٽيا ناهيون. مفادن لئي مؤقف کان وڃي پڇ شامليء جو پٽ ۽ بالا ڪوٽ شاهد آ. وڃي پڇ شامليء جو پٽ ۽ بالا ڪوٽ شاهد آ. صداقت لاء ٿي سر گهور ڀي مرڪيو موحد آ. کلي لٽڪيا هون ڦاهيء تي جلاد ڏسي ڏڪيا ناهيون. کلي لٽڪيا هون ڦاهيء تي جلاد ڏسي ڏڪيا ناهيون. جيالا هون جمعيت جا مرڻ تائين مٽيا ناهيون. مفادن لئي مؤقف کان. نعري تڪبير. جمعيت علماء اسلام اسلامي انقلاب. عمر مختار جا اڄ ڀي عزائم ابن قاسم جا. عمر مختار جا اڄ ڀي عزائم ابن قاسم جا. رکون ٿا غزنويء سان نسبتون دل جون ايوبيء سان. تڏهن ڪنهن مير جعفر جا، تڏهن ڪنهن مير جعفر جا ٽڪي جا ٿي وڪيا ناهيون. تڏهن ڪنهن مير جعفر جا ٽڪي جا ٿي وڪيا ناهيون. جيالا هون جمعيت جا مرڻ تائين مٽيا ناهيون. مفادن لئي مؤقف کان. نعري تڪبير. جمعيت علماء اسلام. مسلمانو اسان کي مسجد اقصيٰ پڪاري ٿي. مسلمانو اسان کي مسجد اقصيٰ پڪاري ٿي. اسان لئه اندلس جي اڄ به مسجد لڙڪ هاري ٿي. بلاشڪ بابري مسجد، بلاشڪ بابري مسجد جو بدلو ڀي ڀليا ناهيون. بلاشڪ بابري مسجد جو بدلو ڀي ڀليا ناهيون. جيالا هون جمعيت جا مرڻ تائين مٽيا ناهيون. مفادن لئي مؤقف کان سوا ڌوڪي جي دنيا جي ڀلا ڪهڙي حقيقت آ. سوا ڌوڪي جي دنيا جي ڀلا ڪهڙي حقيقت آ ۽ رب وٽ مومنن جي ساهه جي قيمت به جنت آ ته پو فاروق دنيا سان رکون چاهت چريا ناهيون ته پو فاروق دنيا سان رکون چاهت چريا ناهيون جيالاهون جميعت جا مرڻ تائين مٽيا ناهيون مفادن لئي مؤقف کان.